سلام رفقا، چطورید؟ من حسام تیرچم هستم و خوش اومدید به یه ویدیویی رپی دیگه. امروز قراره با هم دیگه بریم چند تا از فری استایل رپ، اونم از نوع محلیشو ببینیم. تا حالا هیچ کس توی کامیونیتی یوتیوب رپ فارسی این حرکتو نزده و اینکه من اولین نفر خودم هستم. پسر اولین نفر حسامتونه. بریم با هم دیگه این فری استایلای رپ محلی رو ببینیم بدون هیچ معطلی. اگه خوشتون اومد حتما لایک کنید، اگر نظری دارید تو کامنت بنویسید و اگر چنل رو سابسکرایب نکردی حتما چنل رو سابسکرایب کن و اون زنگولم بزن که هر موقع ویدیو میذارم واسه پیغامش بیاد. دوستتون دارم زیاد. بریم ادامه ویدیو. برو بریم. میریم رپ مازنی. رپ مازنی هم رپ خیلی خفنیه. بریم با هم دیگه گوش کنیم رپ مازنی رو. فقط بیتاشون کپی رایت نداشته باشه. پوریا فری استایل حریف ندیدی. پوریا اسمش پوریا. رپ مازنی به خونو بزن تحت رو بدن. میدونم ایده یه خوبیه واسه بالا اومدن. یه مشر رو جیف بنویس و کمی چک بازی که تا اینجا که فارسیه. فهمم نیستن اینا که تالا اومدن. آدم بیاده بینیمه ولی نتونه ببینه. ملی گرایلی بطی جدیدم فاز امنه. مرد شونه بالا دست داره هم مرد ونه بن ولی منگمه بخون منه ناتونی بطل بزنین دونی من همون تام رو بیت خسه. داستان بتله اینطور که بوش میاد. من خودشونی من بره بالا خونی فاز نصیحت گیرنی فاز سمبولا نه چون که دل بونی. بچه متوجه میشین که کاملا راحته. میگه فاز نصیحت میگیری، اون میگه فاز کلی خرج کنیشه وسته که بالا بور گنگ کلی خرج میکنی و این داستانا. روی کنی فکر مته بالا خونه هنگه یعنی دیگه گد بی نزنی گل و بنگ برا بیخ در نیارد و آدم تنگه فکر کنی تو پاکی دارنی فاز اولی. کاملا واضحه دیگه، میتونین بفهمین چی میگه. ببخشید بچه‌ها اگه پاز میکنم یه بار از اول گوش کنین. ببخشید اینجا گنگ کارایی کنی فکر مته بالا خونه هنگه یعنی دیگه گد بی نزنی گل و بنگ برا بیخ در نیارد و آدم تنگه فکر کنی تو پاکی دارنی فاز اولی توسه آهنگ سازمه در حد سمپلی من کلی زور در حد سمپلی همه حدم ترکای دلی ای بل کما کنگرجه که طلیبت گلی 10 نفر جمع بینی این است دل عشق کننی احمد و محمد و گروه لمپش دلیل بالا بردن تم کلمات زش خواب ببینم چی دانی رخ دلیل بالا رفتن هم کلمات زشت. کی رو داره میگه؟ کی اصلا داره کی دیس میکنه؟ بپش من اینجا هرستام تو برو نینی منه مت پلی بطل رپی رو برو بالا پایین کم تره انگار نشتی گو برو چه گپ جا تره خونی کم صورت رو برو قرمز خوب میره گیره خنده وقتی وی من نفر تره رپ کن صدا زنه میگه میگیره خندم میگیره وقتی تو رو رپ کن صدا میزنن. میره گیره خنده وقتی وی من نفر تره رپ کن صدا زنه این ترک جاویدان بونه الان ساعت چنده من نویس به دست پوریا بای صاحب رنده خیلی پایین سطح کارتون موزیک ویدیو در حد کارتون فقط 90 ثانیه کردم بارتون که خیس بشید سنگین چین مثل کارتون این ترک دیس نیست هشت داداش ترکون یارو دیس نیست. ترکون یارو من میگه دیس نیست. 8 لاک دعوتت میکنم به بتل پوریا بابول پوریا ترکون دی پوریا. بچه اینم بهتون بگم که از هر زبون هر گویش 2 تا ویدیو پخش میشه. یه ویدیو دیگه هم ببینیم. برار می اعصاب خرابه. برار سر متوجه که میشین دیگه. برار می اعصاب خرابه. اعصاب من داغونه. خرابه. برار سر برده سر. دیگه چپاکرده من نیسان دبورده چرخ. کیوان قفلونه سر چپونه سر میکلل بازوه سر. برا ولا که مون دیکاش شک کرده. بچه که بیه هست و گیت ایول یه بار دیگه بازوه سر. برا ولا که مون دیکاش شک کرده. بچه که بیه هست و گیت گل بره. یک جوری جب بده که من بده میگه وید بده دی گل نره. نالا برار گوشا که نه خراب نگه می گل نره. ایرین متی گل نره. حتی بابا ده عشق me پوز باره باب بخنده فه. باو اصلی که دقیقت بلند بره بابرده ملم دله. برا بدی میگه کابیده بغل رسنه ملی های بله. هدی که بره جوری گیتی که بنره کرده به جنگ رک میشه خواست بره بایرم ای بلم امو ای بلم لی بک بک لی بک یاد اون افتادم. خیلی خفن بود. اسمشون صاحب صادقی.
صاحب ایشونه، صاحب همینه. بعد اونی که داشت دیس میداد فری استایل صاحب داشت اینو فری استایل میکرد. چرا دارن دوتا مازنی همدیگه رو دیس میکنن؟ اصلا داستان چیه؟ فری استایل اون اولیه پخش شد اسم فری استایل صاحب بود، اسم اینم که صاحب صادقیه. منظورش با این بود. بچه های مازندران اگه میدونید داستان چیه حتما تو کامنت بنویسید. بریم سراغ فری استایل بعدی، فری استایل کردیش یا همون کردی. بیت بلوپێکی خوێندەڕێژە خەبەرۆشکە باڵدەگرێ بۆم دەبێژە بەکو باڵە بەنێ زەخماکە پڕە لە چیرۆکەڵێ وەرە دانیشتێتە بۆ تو بێژە کوردەواری بە پیای بەندە ڕوومەتی خۆفەرۆشی قیمەتی چەندە دەتکەڕم و دەتبڕم و بەتەوانی بڕینی بەرۆفی لە بەخەندە هێ وەرە ڕن و بکەم تو بەدونکەوە جارێ وڵاتێکی بخاونە مادی بەرامبەر. خیلی ببخشید پوز میکنم ولی خیلی خفن میشه. زبون کردی اصلا گنگش بالاست. نکن یه بەخەندە هێ وەرە ڕن و بکەم تو بەدون اونجا کوردەواری بە پیای بەندە ڕوومەتی خۆفەرۆشی قیمەتی چەندە دەتکەڕم و دەتبڕم و بەتەوانی بڕینی بەرۆفی لە بەخەندە هێ وەرە ڕن و بکەم تو بەدونکەوە جارێ وڵاتێکی بخاونە مادی بەرام بە جیهانێکی زاڵمە مادی من ڕێبەری بێ پاڵ پشت لە گێژاوی جیهانێکی خێناویاتم و پێناوی ئاوانی من تاوانی خۆم دەدەم و تاوانی ئازادیش کوردەواری بەردەبارێ بەسەر خۆت و چوار ئاسمانی بەرینت بۆ تۆ هێشتاشان نازی دەکەی بە ئاڵاکەت و جلوبەرگی ڕەنینت هەتۆ بەس کۆڕیشتە شاخنیتە تو پێشمەرگەنیتە تو ئازادی کە پیاوی ئەفکاری خۆت بیدە جیهانێکە دەڵێ بە تۆ ناتوانی ئێمە هەموو وریاین ئێمە هەموو وریاین ئێمە. من فقط یه جاشو فهمیدم. اونجا گفتش که کردباری بردهداری اینجوری گفتش. خیلی خفن بود. گنگت بالا بود. ایول. دیگه از ویدیوهای رپ کردی رو گوش بدیم. چونی قامتی چماق میلاد هانیبال. چونی ترسی نشکا چونی شامتی نما چونی برسی باش خورا چونی ناک براو بدست بدیلی ژیانی ماشینی لسرەتە تا نەتیجە تا چونی دەستکاری شاری هێزی کار بە جل و گردن شوێنی هەڵ ساری باری خرێسی لارمە چونی ڕەش و ڕوو چونی لات و کوت ها چونی یایەوەی کە تۆخمی ڕاست و چەپ و جووتە چونی یا میشه چیکار میکنی یا میشه خوبی. آها ببخشید خیلی ببخشید. چونی میشه یعنی چه کار میکنی، چه خبر، چی کار میکنی. بچه‌ای که کردی بلدن این پایین بنویسن اگه اشتباه نمی‌کنم. اگر اشتباه گفتم خیلی ببخشید. اطلاعات کمی داشتم. خیلی خفن میخونن. کردی دارن واقعا دیگه کردی غلیظ میخونه دیگه. اصلا من متوجه نمیشم چی میگه. یه تیکه فارسی هم نداره. مثلا کردی کرمانشاهی به زبان کرمانشاهی اگه بخونه یه خورده حالا متوجه میشه داره چی میگه ولی این کلا دیگه اصلا متوجه نمیشه داره چی میگه. خیلی خفنه. بعد زبونش هم یه جوری که بیاری خیلی گنگ میشه. چاوەڕوانی ساڕێژی برین ئینتزاری بێت سەمەری یامێزی فری 365 عەزابی داهات و پیرۆز بێ لەو سەر بەژنەوەی کە هەڵمەتی پارێزی بڕی هاڕەیە سیری نەزانینی بەکرێ گیراوی گەنمی باندەسی ئاماری منفی بۆ جاری چەنمی دابەزی تۆ بوونت بانەوازی یاوێنێ عیبرەتی عاڵەمە بە شێوە ژیانی تۆیە کە خەیاڵی کەپیتاڵ جەمە پاکە خستە دەرە لە ماڵ و یانی کەوتی مەیان مین دەست بەسەر بڵێ بەڵکو چاوەڕوانی نەوت بینەیامین دوکمەی کۆکی ڕۆژی کاریت لێ دراوە ڕاپەڕیت لە خەوت چۆنی ساعت حوتی بەیانی خەوت سراوە نا خفن بود پسر. میلاد عالی بود میلاد. خب اینم از رپ کردستان یا همون رپ کرد، رپ کردی. بریم سراغ فری استایل ترکی. Gelmişəm qabağa çəkməyə var Kimlik söz var gəlsin qabağa Ana ver düşmən milyon mənə Tanırsan məni qeyrətdənəm Laf yox asa beynimizdə Səsim qalar hələ beynimdə Məndən kimdir, məndən kimdir Dağıstandan yengindən Canavar heç vaxt qalmaz da Elərəm sözümü mən sənə bas İstəsən çırparım yerəmən səni Qalmaram qalaba deyəsən nəyi Mənəm mənə sözüm nəyi Türk yox bizsə İrani yox Damar var, qeyrəti yox Biz Türk yox, har xorrəmli yox Müstəyidik har İrani yox Təbrizlərdə bir durum ya Zəncan hamımız bir şəhər Hamımız bir şəhər Şişmək Anadolu هرچی هست داره میگه اونجوری که من متوجه میشم داره میگه که ایرانی هستیم و ما ترکی هم هستیم و باید غیرت داشته باشیم و این داستان ها بس غیرت و این داستان هست. اونجوری که من تا حالا متوجه شدم. بچه‌ای که ترکی بلدن بنویسن. میریم ویدیو بعدیشون رو ببینیم.
Deyirəm sözlərimə yaşaşıb daşır səni gözlərinə Bax ürəklərə mən özlənirəm Taza mahnı verməğı gözlənirəm احساس میکنم مثلا به زبون استانبولی و ترکیه شبیه Bax mənə, sən bax mənə Mən buradayım mənə, sən bax mənə Bunları ötür, sən tez bax mənə Teykini başlayıb bax gedə Başladı sözlər, üstümləri gözlər Hamı mənə baxır çünki ürəkləri özlər Mikrofon əlləri, qafiyələr Telib buram yerə dər, sənə zaviyədə Gəl barədə mən, amma zahirəm mən Durmuşam kənadalar çünki andəsə Düşmüsən arıya özünü, görsədirsən Buna da bir əlfan olan görməmişəm Gəl mənim işim elə rəp, sənə ki nə deyəmə Tərəfimə gəməgədə niyə deyəm sənə pət Bizə yemirsən elə, yiyəməsən eş vaxt Gəl başlamak olacaqsa peşman Eləmirsən fikir ki, sözləri kifir ki Mənə deyəcəksən amma teyki pişirdi Mənə heç zad olmaz gözə tez bas Ged əlindəki o mikrofonda tez bas ver باورتون میشه مثلا یه کلمه‌شو متوجه نمیشم Teykidir, ولی خفنه teykidir فلاشون خفنه Bax, bax Bax sənə deyirəm sözlərimə Yaşaşıb daşıb sənin gözlərindən Bax ürəklərə mən özlənirəm Toza mahnı verməğı gözlənirəm Gəl bax mənə, sən bax mənə Mən buradayım mənə, sən bax mənə Bunları ötür, sən tez bax mənə فکر کنم میگه من باخ نمیدم این داستانو میگه Teyki qəribdir, aranızda indi Denə görüm içizdə hava yiyən kimdir Boy demağına boynuz olmaz İşin elə budur sənin yalan düzənmaz Tərbiyyət cücələr sənə hərifdir Çox qızdırmısan sənə bəyitdir Səhtəkələr bilə və gözlə gözəl Ona görə istəmirəm ola hüz bəvzək Gəl hop gədə boy demə əfqanlı Teyki günə də burada bətə səs saldı Dedi sözləri olmasa peşman etmə Amma gərək yol edirsə peşman əvvəl Rəf soxşubdir, tez bas get Min tərxi və iki ayaq tez qaz ver Bəs mən buradayım, həmişə varam Niyyət mod kimi həmişə qalam Teykini yerə Yaşasın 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 دیگه درست گفتم دیگه yaşasın آذربایجان yaşasın یاساشین آها اون گفته بود یاساشین یادش بخیر مرسی اینم از رپ ترک یا همون رپ ترکی اگه دوست داشتید حتما تو کامنت بنویسید بچه‌هایی که ترکی بلدن حتما بنویسن که چی داشت میگفت موضوع رپشون چی بود و اینم تو کامنت بنویسید که کدوم یکی از این رپ ها خفن بودن و دوست داشتید سراغ رپ لوری یا هم بختیاری و نمیدونم بختیاری یا لوری فکر کنم فرق داشته باشه لوری با بختیاری ولی خودش نمیشه رپ لوری از اریبا بیا Yürüsüt bum, şaka bafam istedi rap رو خودتو کیه داشت یورسید بوم یا که کمی یواش ترم بابا مویسی یواش مونی رفت سری در کو کمی داشت در ازاش کلمات تنتون بگو سر جاش بت بوم که هدفم چینه شد روز بنوشتم و همشم برپ بی پا کردم ولی عقب نمیرم با هزار بدبختی کار میدم سیب ولی تو سری گوش میده یوم بنصیب من میهنم دب کسیم یستم میدلم گفت که بش میرسی کار به کار به ایش که پا و پا نه و امید رو که ایش که چاره ساز نه هم از زنجیر دونید و خود کمک کن چون که رپ جنگله لاله‌زار نه نامردی کرد ولی گپ بین باش تا که وقتی هم من چی گفت؟ یه بار دیگه مردی کرد ولی گپ بین باش تا که وقتی هم مننم یقید داشت زار زنجیر دونید و خود کمک کن چون که رپ جنگله لاله‌زار نه نامردی کرد ولی گپ بین باش تا که وقتی هم مننم یقید داشت رپ من وجود می عشقی ولی تک و تک ساعت یاشم سختی داشت گذشت تو سر من سریا در وردم کردیم خیلی چی انقلاب دارم ما باکی ده هیچ عهد ناس تا آخر عمر من رپیم داشت ما هم رپیم رپ گوش میده اینم دوباره اریباه اریبا خود دو نیچنی جوکن من کار بارم راستم و ایشا قدرت من مصمم مثل جلد مسلح امار فقم حسن نمون با شما نار میجد ساده درد دیسپک نیست چون از سال خانه نار دیجب تکاره اما افتخاره من فجاره مثل دانه فقط بلد بده من هاشیه بسه تو کار تکراری و فنته به دل مردم گیر لیاقت تمه بنا که من کارم هست ویچو لول کاریم دو کلی آلبوم و سرتربی پسری کو ریپیت آهنگ و موریتمی کس نیست شما در ویدیو زیقی بعد وقتی امامون شما همه هست من خیابم که میگزیک تیر میگید زیک میگید وقتی بیت میدینی ری بیت گیر میکی تو بیت دیریک بیت جیب تو ولی بیت بی پولیس من میجیه تو نداری هیچ سوادگیش میشی وقتی که ایش تلاشی نیست واسه رپ بمونم پرات میریخ ما زمان میدیم شما فنا میرید نداری هیچ سوادگیش میشی وقتی که ایش تلاشی نیست واسه رپ بمونم حاجی پرات میریخ ما زمان میدیم شما فنا میرید خفن اولین باری که رپ لوری گوش کردم اون زمانی که پویان مقتدی لوری میخوند اون زمان بود اون موقع
ما با این رپ شناختیمش که الان که دیگه ولش کن. ولی این اجرات خیلی خفن بود. بچه‌ها لینک رپرها رو حتما پایین تو دیسکریپشن میذارم. اینستاگرامشون، یوتیوبشون اگه پیدا کنم میذارم، برید اونجا کاراشون رو دنبال کنید و اینکه حمایت کنید. و در آخر بریم سراغ رپ گیلکی که خودم گیلک هستم. نگاه کنید پارتی بازی نکردم، رپ گیلکی گوشم آخر سر. استایل داریم از اینجا از کی؟ مجتبی ددمن. استایل گیلگن. ببین ایما بیترو جوری که باس بکنی تشتا کیسه خون تره دی کل دو دینه بیستون. میراه دشواره ولی فارسه میتروز. میراه دشواره ولی فارسه میتروز. راه هم دشواره ولی میرسم یه روز. با موی کل بیجیر دادی تقب باز شماره بانه بیشید و ندو اشیشه یم فاده بیجیر و تیزیم با نتیجی با تره باتر کنم اگه پیش بایه چره چون همه رویشته بیدین اگه ایتی پاتوقه همی ایسکایه بوشو ببین اگه ایتی پاتوقه همی ایسکایه بفهمستی؟ گرنه ایتنه هم دیگیچکای پاپا پاما دور تر خوریم مرغنه ماره اما صبح اما تو اما نور جیم تو تا نکور دکم بدن الکور تر خواهیم ببارم ولی فل بوش دنم که می جای تر خوش بوشو نخواهیم تر بل گوش بل گوش دلی خیلی خفن بود. نفر بعدی هم از گیل مهدیه. مرا گفتی که لاس سرده تیزه من دیده حادشینی هست اون زمان تو کوکی جنگ بخودم و شهری همه همه علنم و شنم هک زنیم برا پکیره کی همی اون بیلت به بگیره کی بگو اگنین زبان گیره کی بگو دارمون دنبال در این شیر پیر جنگل زکل باش داری برشتانه چی حساسم بره میاب خاک میان باید رویستم ندم شمر داج میستنگرم دنی که ایسه هودار خال هنمی تو گیله جنگل میشه میمارگل همی مرسه میره که گرتنه بگو بدنه چه خبر گیلن کی ترس تو به زبان زده تالشان تاریخ و غیبت و غیرت گیله کن اما گیله کیم پس باید امی زبان امی اصالت حفظ بداریم. باید زبونمون رو حفظ کنیم. کل این فریستایل منظورش همین بود که منظورش اینو برسونه که زبان گیلکیمون افتخار میکنیم، بهش پایبندیم، عیب نداره زبان گیلکی رو پاس بداریم و اینکه نگیم که زبان گیلکی عیب داره. کلش همین بود، منظور ویدیو همین بود. خب اینم از آخرین ویدیو بود بچه‌ها. مثال ترکی رو رفتیم، کردی دیگه، لوری و مازنی و گیلکی هم که رفتیم در آخر. بچه‌ها اگر پیشنهاد دارید کدوم شهر، کدوم گویش، کدوم زبان فریستایلش باحال خفن، حتما تو کامنت بنویسید و اینکه اینم بنویسید که کدومشون خفن بود، حتما تو کامنت بنویسید. اگر دوست داشتید دکمه لایک هم بزنید که حتما خیلی کمک میکنه به ویدیومون و اینکه چنلم سابسکرایب کنید، حتما سابسکرایب کنید، اون زنگوله بزن که هر موقع ویدیو میذارم پیغامش واسه بیاده. دوستت دارم زیاد، بوس بهتون، تا ویدیو بعدی. Peace.